بسم اللہ الرحمن الرحیم۔ صلی علی محمد۔ صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث کائنات دے ظہور واسطے مل کے صلوات۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ والصلاة علی آلہ، ویا ضیغم المہیمن یا ناصر النبی، یا دافع النوائب، یا قوة القوی، یا فارق الکتائب، یا قاتل الغوی، یا مصدر الغرائب، یا عالم الخفی، یا قاہر العدو، یا والی الولی، یا مظہر العجائب، یا مرتضیٰ علی۔ یا مرتضیٰ علی ولی انت مقصدی، واللہ لا اقصر عن ذیلکم یدی۔ اما بعد، فقد قال الرحمن فی القرآن، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا سألک عبادی عنی فإنی قریب اجیب دعوۃ الداع اذا دعان۔ صلوات۔ یا علی۔ یا رسول اللہ۔ علی ولی اللہ۔ یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ زندہ و سلامت رہو۔ 12 14 دا صدقہ ہر ݙکھ، ہر تکلیف، ہر بیماری، ہر وبا توں خالق محفوظ رکھے۔ جتنے مومنین مومنات شریک پرسہ ہو، خالق تہاݙا قدم قدم، ساہ ساہ عبادت شمار فرماوے۔ 12 14 دا صدقہ بانیان مجلس دے جملہ حوائج شرعیہ پورے فرماوے۔ دعا ہے کریم اللہ ہر سک دے موالی کوں 14 دا زوار بݨاوے۔ ملک پاکستان اچ رہݨ والیاں کوں، دنیا اچ رہݨ والے حسین دے منݨ والیاں کوں اس موذی وبا توں محفوظ رکھے۔ صلوات ہکا پڑھو سارے مل کے۔ ہک ڳالھ مجلس دی ابتدا کرݨا چاہنداں۔ حسین دے مداح خوان، حسین دے عزادار، حسین دے مجالس کراوݨ والے بانیان، ناظم منبر۔ اساں او لوگ ہیں جنہاں دا ہفتے اچ 10 دفعہ ٹکرا تھیندے۔ تے میں خصوصاً نوجواناں کوں گزارش کریساں، اوں ویلے میں چھاتی دے وچ زور زیادہ ہوندے، بندہ ایں دائرے اچ ہک ٻئے نال روز گزارے جو ولا شرم محسوس نہ تھیوے۔ اساں اپݨی جا مجبور، ناظم منبر بھی مجبور ہوندا ہے جو اوکوں بانی دی رائے وی رکھݨی پوندی ہے، کہیں کوں پڑھاوݨا ہے، کہیں کوں جلدی ہے۔ لہذا میݙی دست بستہ ہتھ ٻنھ کے گزارش سمجھو کہ ناظم منبر نال لڑݨ تے الجھݨ نال بندہ وݙا ذاکر نہیں بݨدا۔ تہاکوں تاں کجھ نہیں میں آکھیا، بھیڑے منہ کر ڳئے ہو۔ تہاݙا پروگرام ہے، اساں ہک ٻئے کوں روز بلیڈ ماروں۔ توجہ ہے۔ اصول اے بݨدے کہ آپ توں چنڳا بندہ کوئی پڑھدا پئے، جیڑھا چار جماعتاں حسین دی نگاہ اچ اڳاں ہے، بندہ اوکوں غور نال سݨے، ٻیا نہیں تے کوئی چار لفظ ذہن اچ آ ویسن۔ میں ذاکری اچ ہم، پیر ربانی شاہ اوں ویلے شاگردی اچ ہا، لیکن اوندیاں ڳلاں کوں میں غور نال سݨدا ٻیٹھا ہم۔ ضروری نہیں جو میں علم کل ہاں، ہو سڳدا ہے کوئی ڳل اوندی او ہووے جیڑھی میݙے ذہن اچ، میݙے علم اچ نہ ہووے۔ چھڑا ایں ڳل تے نہ ڈٹ ڳیا جو میں 3 گھنٹے توں ٻیٹھاں۔ ٻیٹھیں تاں مجلس اچ ٻیٹھیں۔ حسین دے گھر توں وݙی جنت کیڑھی ہے؟ یا علی، یا علی۔ ایندا مقصد ہے بھئی جتنی تقریر شاہ صاحب کر ڳئن، تساں غور ہی نہیں کیتا۔ اگر انہاں دا دروازہ جنت توں گھٹ ہووے تاں سلمان ݙاڑھی نال ٻوہاری ݙیوے ہا۔ سݨیا ہی وے، غور نہیں وے فرمایا۔ ہݨ اجازت ہے میں ݙو لفظ آکھاں؟ میں اوں تسلسل کوں تروڑنا نہیں چاہندا۔ اڳ دا کم ہے جلا ݙیوݨا، بھا دا کم ہے ساڑ ݙیوݨا، لوہے دا کم ہے کہیں شے کوں تروڑ ݙیوݨا، کٹ ݙیوݨا۔ لیکن اوں لوہے کوں جݙاں اڳ اچ سٹو تے او بھا دیاں شکلاں ݙیوݨ لڳ ونڄے، ایݙا قریب تھی ونڄے، وت او کٹݨ کنوں زیادہ ساڑݨ لڳ ویندے۔ اگر میݙی ڳل دی سمجھ نہ آئی ہووے، 1,40,000 بندہ ایں ٻوہے تے آئے، جیڑھا ایں ٻوہے دے جتنا قریب تھئے، جیݙا قریب تھئے، وت اوہے کم اوں کیتن جیڑھے آل محمد کریندے ہن۔ توجہ ہے؟ یا علی، یا علی، یا علی، یا علی۔ جناب سلمان کوں علیحدہ، شاہ صاحب دی ڳل تساں سݨی ہے، میں ولا دہریندا آنداں کہ سلمان آکھیا، میکوں غسل اوہو ݙیسی جیں نبی کوں ݙتا۔ مسجد تے بارگاہ اچ بندہ ہر حالت اچ نہیں ٻہہ سڳدا۔ جیڑھا راہندا ہی مسجد اچ، اوندا اے مقام تاں ہا جو علی مدینے چوں آ کے اوکوں غسل ہی ݙتا ہے۔ اے ہے بندے دی نیت تے مقام تے پنݨ دا ہک سلسلہ کہ انج کر کے جھکے جو علی آوے۔ تے جنازہ ضروری ہا تاں ٻوہے تے پئے ہوئے جنازے اچ علی نہیں ڳیا۔ جاڳدے ٻیٹھے ہو؟ ایں سلمان دی ہک ڳل سݨا کے تے میں مصائب پڑھداں۔ میں نہیں چاہندا بھئی انہاں واقعیاں دا اے ٹائم لیٹ تھی ونڄے۔ میں بھی اڳاں ہک ہوندا ہے بھولا مومن، ہک ہوندے منڈھوں کملا۔ اڳاں میݙا واسطہ ہے کملے نال، ونڄیں مندا کڈھسی، نہ ونڄیں مندا کڈھسی۔ توجہ۔ تہاݙے سامݨے ذاکر پیندن، تساں یا حسین نے ٻولیسی اوہو جئیں زبان تے مہر ہوسی۔ یار، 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 یار۔ میرے نبی نے فرمایا، سلمان ایمان دے 10ویں درجے تے۔ 10ویں درجے تے۔ شاید نمازاں زیادہ پڑھو تاں 10واں درجہ ملدا ہے۔ روزے زیادہ رکھو یا روزے دے بعد بندہ چونڈھی نہ رکھے، پر 10واں درجہ ملدا ہے؟ نہیں۔ ہک معرفت تے ایمان دی بات ہے۔ ہک ݙینہہ جناب ابو ذر پچھا، یا علی، میں وی تہاݙا نوکر، سلمان وی تہاݙا نوکر، تاں کاکے نکے دے بعد اسیں نال اونویں تھی ڳئے ہیں۔ ہݨ ٻال کوں زیادہ بندہ آکھے، اے تھوڑا جیہاں پچھاں کر چا۔ مہربانی سائیں۔ یا علی، یا علی، یا علی۔ ہے سرکار ایندا مرتبہ 10واں تے میݙا 9واں کیوں؟ علی فرمایا، میݙی زبان تے میں جو آکھ ݙیواں یا عملاً ݙساں۔ سرکار فرماؤ، سرکار فرمایا، اے تلوار ای، او مسجد دے در اچ سیدہ دی جوڑی پئی آندی ہے۔ مالکان جنت پئے آندن۔ اے میں علی دی تلوار ای۔ توجہ ہے۔ ہتھ کمبیا ابو ذر دا۔ مولا، حسنین دا سر میں قلم کراں؟ سرکار فرمایا، تلوار ولا ݙے۔ سلمان، یہ کل ایمان۔ فرمایا، اے تلوار ای، سر قلم کر ݙے۔ لفظ مکے، جیویں تہاݙے چ حیرت آ ڳئی، پریشان تھی ڳئے ہو۔ سلمان تلوار چھکی، تلوار چھکی تے علی انج کر کے ہتھ نال پکڑی۔ فرمایا، ہݨ سمجھ آئی ہے ایندا درجہ ہے کیوں زیادہ ہے؟ سلمان، تیں تلوار چائی کیوں ہے؟ ابو ذر، تیں ہتھ روکیا کیوں ہے؟ اوں آکھیا، سرکار، میں ہتھ ایں واسطے روکے، سیدہ دی جوڑی، میݙی جرات ہے۔ تہاݙی تلوار چھک کے تے بلند کیتس۔ سلمان مسکرا کے آہدے، تلوار ہووے علی دی، سامݨے ہوون حسنین، میں تے اے سوچے حکم کیندے۔ جاڳدے ٻیٹھے ہو؟ یا علی، یا علی، یا علی۔ حکم کیندے۔ اچھا جناب سلمان، عرب کوئی ایسے بد لوگ ہن، ہک مشہور باغ ہے سلمان فارسی دا۔ اوں باغ دے وچوں کروڑاں روپے دی آمد ہے، کیونکہ ناں آندا سلمان دا، ایں واسطے پورا باغ کڈھا چھوڑے نے۔ ہݨ سلمان دا باغ کیویں؟ بنابر اختلاف 250 سال توں گھن کے 350 سال تک جناب سلمان دی عمر۔ ایں دروازے تے آئے تے سلمان پاک بݨیا۔ ایں دروازے تے آوݨ توں پہلے عیسیٰ دے 12ویں جانشین دا نائب ہا۔ سلمان او ہستی ہے جئیں ڄمݨ توں آخری دم تک بتاں دا سجدہ نہیں کیتا۔ وت اے 12 او شہنشاہ ہن، اے نہ چاہن تاں کوئی انہاں دے بوہے تے آ نہیں سڳدا۔ کتھوں دے وسدے کوں کتھاں گھن آئن۔ ہک ݙینہہ سرکار پیغمبر فرمایا، یا علی، ساݙے مدینے چ ہک مہمان آیا ہوئے۔ وت نہ علی اے آہدے جو میں ڄاݨدا نہیں۔ امام کیویں آکھے میں نہیں ڄاݨدا؟ اے نہیں فرمائندا کہ جی میں ڄاݨدا، کہ نبی دے سامݨے آکھݨا کہ میں ڄاݨدا۔ جݙی کوئی ڳل تھیوے ہا، علی فرماوے ہا، اللہ اور اللہ دا نبی میرے کولوں بہتر ڄاݨدا۔ توجہ اے۔ سرکار فرمائے، بس ہݨ اوندا ݙیہاڑے آ ڳن ساݙے بوہے تے آوݨ دے۔ یا علی، اتھاں ہک حضرت موسیٰ دے منݨ والی مستور ہے، اوندے کول ہک غلام ہے جیندا ناں روزبہ ہے۔ اللہ دے حکم نال میݙے خالق حکم کیتے، ہݨ ونڄ کے اوکوں اساں اوں ضعیفہ توں خرید کرݨا ہے، واپس اپݨے بوہے تے گھن آسوں، اوکوں روزبہ توں سلیمان بݨیسوں۔ جاڳدے ٻیٹھے ہو؟ ماحول جے توݨی میݙے ایویں کنٹرول ہی نہ آسی، اے توݨی میں ایویں چلدا رہساں۔ سرکار علی کوں نال لا کے پاک پیغمبر تشریف گھن آئے۔ ضعیفہ، کائنات دے وچ مصطفیٰ دے بڑے دشمن ہن، لیکن اے قوم یہود ٻہوں زیادہ دشمن ہے۔ اگر یہودیاں توں وݙا کوئی دشمن محمد دا ہے تو مسلمان آپ ہے، جیڑھا کلمہ ہی پڑھدے تے ول اوں خاندان دی دشمنی کریندے۔ ضعیفہ، ہک تیݙے کول غلام ہے، غلام ویچݨے؟ او اڳے ویچݨا تے ہر بندے دے کوئی مشیر ہوندن، ضعیفہ دے نال ٻیٹھن کوئی یہودی۔ انہاں آکھیا، سلطنت حکومت ہی محمد دی، اے نہ نہ کر، شرط ایہو جہیں رکھ، نہ پوری تھیوے، نہ اے ٻڈھڑا وکے۔ سرکار فرمایا، ویچݨے تے قیمت منگ۔ غلام بݨنا سوکھا نہیں۔ ڈھیر سارے بندے میݙے کولوں پچھدے ہن، کڑی کیوں پیندے ہو؟ تقریباً موالی مومن پیندن کڑیاں۔ ہر کہیں دی اپݨی، کوئی ایں واسطے پیندے کہ میں سرکار دی سید الساجدین دی سنت ہے۔ لیکن عرب دے وچ ہک رواج ہے، جݙاں کوئی غلام وکیا تاں اوندے ہتھ وچ کڑا پیندے ہن کہ اڄ توں بعد اے سمجھے میں آزاد نہیں، میں کہیں دا غلام ہاں۔ میں اوہو کم کریساں جیڑھا کم او مالک چاہسی۔ میں تاں اے جیڑھا کڑا پاتی ٻیٹھاں، اے ہے میݙے 12ویں دی غلامی دا۔ وادی خزرج ٻیٹھے، اتھاں مجلس اچ ٻیٹھے، او ذرہ ذرہ نہیں رہندا جیندے اتے امام ہٹ ونڄے۔ وارث زمانہ دی غلامی دا کڑا ایں واسطے پینداں کہ جݙاں ایں کڑے تے نگاہ پووے، ذہن اچ اے ڳل آوے، جیڑھا کم کریندا پیاں، میݙا 12واں راضی ہے۔ یا علی، یا علی۔ الاجل، الاجل۔ یا الاجل۔ الاجل، الاجل۔ یا علی۔ اچھا، ڳل ݙسو کہ بھائی صاحب جئیں ذات دے نام دی پکار کیتی ہے، جنہاں الاجل نہیں آکھیا، تہاݙا کجھ نہیں لڳدا؟ کیڑھے منہ نال شیعہ بݨ کے آ ٻاہندے ہو؟ صرف کوک وݙی ماری۔ میݙے وارث زمانہ چھیویں معصوم امام فرمیندے، اساں 11 کوں منے۔ اساں 11 کوں منے تے 12ویں دا منکر ہووے۔ سرکار فرمیندے، کوئی ساݙا شیعہ نہیں۔ جیویں پہلے کوں منے، اونویں 12ویں کوں منے۔ بہرحال، جیندا رزق کھاؤ نا، اوندا نام چایا کرو۔ جیں دور اچ ودے ہو، اے پرسوں اترسوں عید نمازاں تے بندے بھڄ ویسن۔ خطبے دے وچ لکھیا ہویا بھئی، یمنہ ہی روضک الوریٰ، اے میرے وارث زمانہ، توں او ذات ہیں جیندے سڄے ہتھ اچوں 18,000 جنس دا رزق تقسیم پیا تھیندا ہے۔ رزق آندے 12ویں دا، ݙیدھے میݙو۔ حیدری۔ وارث دا رزق کھا کے تے وت مکر، کہیں نہیں چھڑاوݨا۔ 11 ائمہ دے دور جنہاں جنہاں کوں رعایتاں ملن، او ساریاں اتھائیں نکلنیاں۔ ایں واسطے ݙینہہ اچ ہک دفعہ نہیں، جیں ویلے وی ایں حالت اچ ہوویں جو اس ذات دا نام چا اوکوں سݙیا کر۔ اور جیڑھا ہی سݙے سرکار سݨدے وی ہن، مقام کوں ہن، دنیا دا کوئی او توݨی حجت دا سا۔ ضعیفہ ݙیکھ کے آہدے، مسلماناں دا نبی، میں اے ٻڈھڑا ویچݨا ہے، لیکن شرط اے ہے، میݙے سامݨے جتنا رقبہ پئے، ایندے وچ ہک باغ لواوݨا ہے۔ او باغ وہاؤ، باغ جوان تھیوے، جوان تھیوے تے وت او پھلدار تھیوے۔ خجیاں تے پھل آسی تے میں ایکوں آزاد کریساں۔ میں تہاݙے کول پچھداں، سارے ڄٹ ٻیٹھے ہو، ایں خجی دے اتے کتنے سال لڳ ویندن؟ سرکار مسکرا کے فرمایا، یا علی، کملی اگر سنڄاݨدی ہووے تے ڳل نہ کرے ہا۔ ایکوں اے نہیں پتہ کہ محمد چاہے تاں اکھ جھمکݨ جتھیں باغ ہووے۔ یا علی، آفتابہ گھننا، میں پنڈ دی ڳٹک اتھائیں پورینداں، جتھاں میں ڳٹک پوراں اتھائیں توں پاݨی سٹ۔ بس محمد ڳٹک پوری، اتوں علی پاݨی سٹیا، جݙاں تریجھے پودے تے آئے، پہلا جوان تھیا۔ جاڳدے بندے نال میݙی ڳالھ ہے۔ پہلا جوان تھیا، وت ݙوجھے تے آئے تے ݙوجھا جوان تھیا۔ جݙاں پورا باغ بݨ ڳیا، اوں آکھیا، سرکار، ہک شرط رہ ڳئی ہئی۔ او شرط اے ہئی کہ ادھے پیلے ہوون تے ادھے سرخ ہوون۔ سرکار فرمایا، یا علی، انہاں دے درمیان کھڑ کے ݙوہیں ہتھ پھیلا کے، کیونکہ تیݙا ہتھ تیݙا ہتھ نہیں، ید اللہ ہے۔ ݙوہیں پاسے اشارہ کر کے صرف اپݨی ذات تے درود پڑھ چا، ادھے سرخ تھی ویسن۔ جاڳدے ٻیٹھے ہو؟ یا علی۔ بس ڳل ختم۔ قبول کرائے۔ دعا کر سڳداں؟ کݙہیں ایہو ماہ رمضان ہووے تے جنہاں دلاں دے وچ ٻارہویں دا پیار ہے، اوں ذات دی کچہری چ ٻہہ کے مومن دھاڑاں مار کے آکھن، مولا، تیری ݙاݙی دی یتیمی دے وݙے ارمان۔ مقدر دی بات، جتنا ہک فضائل پڑھیا، اوکوں بہت کم مصائب۔ کوئی او واقعہ نہیں جیڑھا میں پڑھنے تے سݨیا ہویا نہیں۔ جنہاں دھیاں پتراں کوں علی ہر سال آہدا ہا، ایہو ماہ رمضان ہوسی، تہاݙا بابا علی تہاݙے کول نکھڑ ویسی۔ میں تہاݙے کول پچھداں، اللہ ڄاݨے ہر سال علی دی اولاد دا ماہ رمضان کیویں گزردا ہوسی۔ تیݙی مخدومہ علی دی پاک دھی فرمیندے، زندگی دا آخری روزہ جیڑھا میݙے کول بابے رکھے۔ اڄ وی خالق تیکوں مقام ݙکھاوے۔ علی دا گھر کوئی اتھاں محل نہیں، چھوٹے چھوٹے حجرن۔ محسوس تھیندے سید سمدے نن، مصلیٰ وچھا کے عبادت کریندے ہن۔ ݙوجھا کہیں زائر کہیں زوار اے غور، گھر دا صحن چھتا ہویا کیوں ہے؟ یا تہاݙا ذہن منیندے کوئی جرات کرے ہا، سواری تے سوار تھی کے علی دے گھر دے نالوں گزرے ہا؟ جرات ہی نہ ہئی۔ میݙا دل منیندے کہ علی ایں واسطے ہک تاں گھر دے صحن اچ درمیان اچ کھوہ کھٹوایا کہ میݙے نونہاں دھیاں تجدید وضو کرن، چھت ایں واسطے پاتی۔ وضو ضروری ہے، سر دا مسح۔ سر دے مسح کیتے متاں میݙیاں دھیاں ایویں چادر ہٹاون۔ اے چادر ہٹاون تے اتوں پرندے گزر پوون۔ کہیں پرندے پکھی دی نگاہ تطہیر دے مالک دیاں نواسیاں دے سراں تے نہ پووے۔ یا علی! کوفے اچ پرنداں دا ݙیکھݨا برداشت نہ کریندا۔ بھلا دور تاں نہیں، اوں ویلے تاں ݙیہدا ہوسیں جݙاں 72 گھنٹہ پیشی دی انتظار اچ کھڑی رہی۔ جیڑھے ویلے اذان آویا، آکھیا، ہکا چادر ݙیو چا۔ اجرکم اللہ۔ سادات غیر سادات، آخری وداع کیتس دھی نال۔ سائیں فرمیندے، جݙائیں میݙا پاک بابا مسجد دو یا میدان ونڄے ہا، اٻالھے قدم چاوے ہا، 63 سال دا جوان زندگی چ پہلی دفعہ تلیاں ٹیک کے اٹھئے، جیویں دور دا مسافر اپݨے آخری سفر دو ویندے۔ سائیں فرمیندے، تلیاں ٹیک کے اٹھا، چھوٹے چھوٹے قدم، پہلا قدم چائس، جلدی چ نہیں، کھڑ کے حسن دے گھر دو ݙٹھس، وت حسین دے در دو ݙٹھس۔ تریجھا قدم چائس، محمد حنفیہ دے در دو ݙٹھس۔ چوتھے قدم تے علی رکیا نہیں، مٹی تے ٻہہ ڳئے۔ اوں دروازے دو ݙیکھ کے اتنا آکھیس، عباس، تیکوں آکھݨ آیاں، اڄ توں بعد توں ڄاݨ تے انہاں دا پردہ ڄاݨے۔ بس اتنا آکھ کے میݙے مرشد رخ کیتا مسجد دا۔ میݙے ݙوجھے امام دیاں پالتو بطخاں عبا دا دامن پکڑ کے ویݨ کیتا۔ میݙا دل منیندے اپݨی زبان اچ آہدیاں ہوسن، ٻاہر نہ ونڄ، دھیاں یتیم تھی ویسنی۔ پراں تے ہتھ پھیر کے آہدے، میں بے اولاد نہیں۔ میݙی دھی، میݙے پتراں کوں آکھیں، اگر کہیں غم اچ رجھ ونڄو، انہاں کوں آزاد کر چھڑاہے۔ جیڑھے زائر ٻیٹھن ݙیکھ آندن، امیر دے گھر توں ابھے آلے پاسے ڳلی اے۔ تیݙے مرشد علی پہلا قدم رکھیا۔ اللہ ڄاݨدے ݙوہیں بھیݨیں اٻالھے قدم چا کے اتھ آیاں جتھاں حسن امام ٻیٹھا۔ حسن ویر، اڄ بابا وقت توں پہلے مسجد پیا ویندے۔ معمول بدلے ہوئن، دشمن زمانہ ہے۔ اللہ ڄاݨدے جݙاں لفظ سݨن حسن، نعلین پاتی، اٻالھے قدم چائے، ڳلی اچ قدم رکھیا، ویندے ہوئے امیر دے قدم رکے۔ حسن اے؟ جی بابا۔ توں وی وقت دا امام ہیں۔ کیا اپݨے بابے دے سر دے پہرے ودا ݙیندیں؟ بابا، میں آپے نہیں آیا، تیݙے شریف تے باپردہ دھیاں بھیجے۔ ڳل اچ ٻانہہ پا کے آہدے، انہاں دی چادر دا واسطہ ای۔ ایں ویلے تیݙی ضرورت میں علی کوں نہیں، تیݙیاں بھیݨیں کوں اے۔ اللہ ڄاݨدے حسن واپس مڑیا۔ علی مسجد کوفہ اچ باب الفیل اچ قدم رکھیا۔ میݙے وطن دے شریفاں، ہک ہک ستے ہوئے مسافر کوں جڳایا۔ ایویں لکھنے کہ اللہ اس تے لعنت کرے۔ منہ دے بھر 13 دفعہ دی زہر اچ ٻجھی ہوئی تلوار، صف اچ لپٹیا ہویا۔ علی نہیں آکھیا، اٹھی نماز پڑھ۔ پیر دی ٹھوکر ماریس، فرمایا، اٹھی، کیا تیݙا چنڳا امام نہ ہم؟ کݙہیں کوئی سوال کیتا ہووی، میں خالی ولایا ہووے؟ ٻیا ارمان کوئی نہیں، ارمان ایہو ہے، سفر اچ میݙیاں دھیاں یتیم پیا کریندیں۔ اٹھی تیار تھی۔ توں تیاری کر، غازی دا بابا تیار ہے۔ سادات غیر سادات، اتنا آکھ کے گلدستہ اذان تے آیا، مک ڳئی میری مجلس۔ 90 مربع میل اچ پھیلی ہوئی آبادی، اکٹھی آبادی نہیں، قبیلہ وار آبادی۔ تے علی دی پہلی اذان ہی نئی۔ علی اذان شروع کیتی، اللہ اکبر۔ اللہ ڄاݨدے ہر کہیں سݨی۔ 4، 4 سال دے ٻچے تڑپ کے بستر تے اٹھی ٻیٹھے۔ پیو ماء دے ڳل اچ ٻانہہ پا کے آہدن، اے میݙا مولا علی کیا آہدا کھڑا ہے؟ اذان کھڑا ݙیندے۔ آہدے، نہ بابا، میکوں محسوس تھیندے، اذان نہیں۔ میݙا مولا علی کھڑا آہدے، لوگو، میݙیاں دھیاں یتیم پیاں تھیندیاں۔ اذان مکی، گلدستہ اذان چھوڑیا۔ علی مصلے تے ٹر ڄلیا۔ مسافر دوڑدے پئین، جلدی کرو، وضو کرو، علی دے پچھوں نماز پڑھوں۔ مصلے تے آیا علی، واجب نماز نہیں۔ جیڑھے نمازی لوگ ہن ڄاݨدن، اذان دے بعد فوراً واجب نماز نہیں ہوندی۔ علی ݙو رکعت نماز تحیہ مسجد سنت قربتاً الی اللہ دی نیت کیتی۔ تکبیرۃ الاحرام، قیام، رکوع، علی پہلا سجدہ ݙتا۔ پراݨے عزادار، نسلاں توں عزادار۔ اللہ ڄاݨدے ہک قاتل نہ، ایں ملعون دے ݙو مددگار نال ہن، جیڑھے کوفے چ رہݨ والی ہک ملعونہ عورت کتامہ نے ݙتے۔ اے ترئیے دوڑن، ہک ملعون دی تلوار ستون اچ لڳی، ݙوجھے دی تلوار محراب اچ اٹکی۔ عام ہستی تے حملہ نہ، علی جھئیں بہادر تے حملہ ہا۔ بس ݙوجھے سجدے اچ علی جھکدا پیا ہا، ایں ݙوہاں ہتھاں اچ تلوار سنبھالی۔ ایں ظالم ایݙا ظالم وار کیتا، دستار کٹی، سر ݙو حصیں تقسیم تھیا۔ علی کھٻا ہتھ زمین تے ٹیکیا، سڄا ہتھ ریش تے پھیریا۔ آسمان دو ݙیکھ کے فرمایا، فزت ورب الکعبہ، رب کعبہ دی قسم، اڄ علی کامیاب تھی ڳئے۔ رب کعبہ دی قسم، اڄ علی کامیاب تھی ڳئے۔ بس علی دے لفظ مکے، مصلیٰ رنگین، جبریل دا تاج لتھا، جبریل دی صدا بلند تھئی، قد قتل الامیر المومنین۔ لوگو، مومناں دا امیر ماریا ڳئے۔ جیویں علی دی اذان ہر کہیں سݨی، ایویں جبریل دی صدا ہی ہر کہیں سݨی۔ ہک لفظ دا جواب ݙیو، ہر کہیں سݨی تے دھیاں نہ سݨی؟ جیڑھیاں اپݨے اپݨے مصلے چھوڑ کے اپݨے حجریاں دے در تے کھڑیاں ہن، انوں صدا بلند تھئی، ݙوہیں بھیݨیں اتھ آیاں جتھ حسن ٻیٹھا۔ حسن ویر، اللہ ڄاݨے کوئی اعلان ودا کریندے، قد قتل الامیر المومنین۔ ایں کائنات اچ میݙے بابے دے علاوہ کیڑھا مومناں دا امیر ہے؟ حسن اڳوں 29 ہاشمی ڳلی دا موڑ کٹے نے، مسجد اچ داخل تھئین، مصلے تے ستا ہویا علی۔ 12، 13 سال دے شہزادے دی جھولی ہے، جیندے چ علی دا زخمی سر، پیشانی چم کے آہدا ٻیٹھے، بھلا میں اللہ راسی دا بابا، بھلا میں مسافر دا بابا۔ حسن ݙیکھ کے آہدے، حسین، اے کون ہے جیڑھا ساݙے کولوں پہلے آ ڳئے؟ حسین پچھے، چھوٹے چھوٹے ہتھ ٻنھ کے آہدے، میں تیݙا نوکر عباس ہاں۔ اے غازی، میں ݙٹھے توں دوڑیا بعد اچ ہیں، اتھاں پہلے کیویں آئیں؟ آہدے، مولا، میں ڳلی دا موڑ کٹے، میں ݙٹھے مسجد دی ایہا دیوار شق تھئی ہوئی ہئی، میں ݙٹھے ہک بی بی ہے جیندے ݙوہیں ہتھ پاسے تے آئے، میکوں اشارے کر کے آہدے، غازی ٻچڑا اورے آ۔ میں آکھے کون ہے میکوں ٻچڑا سݙݨ آلی؟ آہدے، تیݙی امڑی بتول رل ڳئی آ۔